تیوگیں دنیا ءَ بلوچ کلچر ڈے ءِ موقع سال 2 مارچ ءَ برجم دارگ بیت۔ ہاسیں روچ ءِ تیاری جوش ءُ جذبہ ءَ گوں کنگ بیت۔ داں تیوگیں دنیا ءَ بلوچ ثقافت شریں وڑ ءَ پیش کنگ بہ بیت۔ موہاں ورنا، چک ءُ کماش یکجاہ بیان ءَ وتی ثقافتی وراثت ءَ خراج تحسین پیش کناں۔ میں غمِ شہید میں شامل ہوں، میں عزمِ جواں کا کاہل ہوں، میں تلوار کے زیرِ سایہ ہوں، میں جستجوئے علم میں آیا ہوں۔ جی ہاں میں بلوچ ہوں، جی ہاں میں بلوچ ہوں۔ میں لا الہ کا فدائی ہوں، میں رسولِ خدا کا گواہی ہوں، میں اصحابِ محمد کا دفاعی ہوں، میں حسین ابن علی کا سپاہی ہوں۔ جی ہاں میں بلوچ ہوں، جی ہاں میں احمد بلوچ ہوں۔ 2 مارچ ءَ تیوگیں دنیا ءَ بلوچ کلچر ڈے گوں جوش ءُ جذبگ ءَ برجم دارگ بیت۔ اے راجی روچ ءِ درگت ءَ وش نیوز ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ بلوچ کلچر ڈے مئے ثقافتی پجار، روایت، راجدپتری ورثہ ءِ جتائیں ہاسیں شخصیات ءِ بانی کلچر ڈے احمد اقبال بلوچ ءَ چہ ٹیلی فونک رابطہ کتگ۔ 2 مارچ ءَ تیوگیں دنیا ءَ بلوچ کلچر ڈے گوں جوش ءُ جذبگ ءَ برجم دارگ بیت۔ اے درگت ءَ وش نیوز ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءَ وتی کلوہ ءَ گوشتگ، بلوچ کلچر ڈے مئے ثقافتی پجار ءِ جتا جتائیں ہاسیں شخصیات ءِ بانی کلچر ڈے احمد اقبال بلوچ ءَ چہ ٹیلی فونک رابطہ کتگ۔ بلوچ کلچر ڈے مراگش ہم بوتگ۔ میر سرفراز بگٹی ءَ بلوچ کلچر ڈے ءِ موہ ءَ وتی کلوہ ءَ گوشتگ، بلوچ ثقافت مئے پجار، روایت، عظیم تاریخی ورثہ ءِ امین ایں۔ پاکستان ءِ ہمک صوبہ ءِ ثقافت قابل احترام ایں، بلے بلوچ ثقافت قومی گلدستہ ءِ درخشاں رنگ ایں۔ سروزیر ءَ گوشتگ، بلوچ روایت، مہر، بہادری، مہمان نوازی اعلی اقدار ءِ آئینہ دار ایں۔ بلوچستان پاکستان ءِ خوبصورت ءُ پروقار صوبہ ایں، ادا ریک، کوہ، وادی، قدرت خوبصورتی گہترین نمونہ آں۔ چاگی مسجد صحرا روچ ءِ رژنا چمکی، جبکہ زیارت ءِ سرسبز کوہ دل ءَ سکون دیاں۔ اے سرزمین بہادری، صبر ءُ تاریخ ءِ علامت ایں۔ ایران ءِ نیمگ ءَ چہ کویت، بحرین، قطر ءُ دبئی ءَ بازیں امریکی تنصیبات نشانگ جوڑ کنگ بیتگ اَنت۔ کویتی حکام ءِ ردا ایرانی ڈرون ءِ ملبہ کپگ ءَ چہ دو مردم ٹپی۔ ڈرون ءِ ملبہ مینا الاحمدی ریفائنری ءِ نزیک کپتگ۔ کمی دیر پیسر کویت ءَ ایرانی ڈرون تباہ کنگ ءِ دعوی کتگ۔ چینی وزارت خارجہ ءِ ردا تہران ءِ سرا امریکی اسرائیلی ارش ءَ یک چینی شہرے ہلاک بیتگ۔ چینی وزارت خارجہ ءِ نیمگ ءَ چہ کڈنی دیگ بیتگ، درستیں چینی شہری زوت ایران ءَ چہ در بیاینت۔ امریکہ، اسرائیل ءُ ایران ءِ کش ءُ چیل ءَ پد میان استمانی منڈی ءَ تیل ءِ نہاداں گیشی بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ نیمگ ءَ چہ تیل ءِ نہاد ءِ جائزہ زیرگ ءِ واستہ 18 باسکی کمیٹی جوڑ کنگ بیتگ۔ جارک ءِ ردا کمیٹی جنگ ءِ سبب ءَ پاکستان ءِ معیشت ءِ چار ءُ ٹپاس کنت۔ امریکی سینٹ کام ءَ دعوی کتگ، ایران ءِ سرا انوگیں ارشانی نیام ءَ پاسداران انقلاب ءِ ہیڈ کوارٹر سرجم ءَ تباہ کنگ بیتگ۔ سینٹ کام ءَ گوشتگ کہ امریکہ ءِ گورا دنیا ءِ طاقتوریں فوجی ءُ پاسداران انقلاب ءِ نوں ہچ مرکزی ہیڈ کوارٹر پشت نہ کپتگ۔ ایران ءِ اعلی سلامتی قیادت ءَ امریکہ ءَ گوں مذاکرات ءِ خبر رد کنان ءَ واضح کتگ، تہران واشنگٹن ءَ چہ گپ تران نہ کنیں۔ سپریم نیشنل سیکیورٹی کونسل ءِ سروک علی لاریجانی ءَ سوشل میڈیا پلیٹ فارم ایکس ءَ شنگ کتگیں بیان ءَ گوشتگ، ایران ءَ امریکی انتظامیہ ءَ چہ مذاکرات بندات کنگ ءِ درخواست نہ کتگ۔ امریکہ، اسرائیل ءُ ایران کش ءُ چیل ءِ سبب ءَ ایران ءَ چہ 19 پاکستانی نودربر تفتان ءَ رستگ اَنت۔ ڈی سی چاگی ءِ ردا پاکستان ءَ رسوکیں نودربر زاہدان میڈیکل کالج ایران ءَ زیر تعلیم بیتگ اَنت۔ تہران ءَ چہ آیوکیں 19 نودربرانی تہا 12 زالبول نودربر ہم ہوار اَنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، ایران ءِ جاہمنند پاکستانی شہریانی وطن واتری ءِ بندات کنگ بیتگ۔ آئی ردا سرحدی جاہانی سرا امیگریشن حکام 24 کلاک ءِ ڈیوٹی ءِ سرا سرانجام دیگ ءَ انت۔ واتری ءِ عمل مؤثر ءُ منظم جوڑ کنگ بیگ ءَ انت۔ اسٹاک ایکسچینج ءَ بیپاری ہفتگ ءِ اولی روچ ءَ مندی گندگ بیتگ۔ ایران ءِ سرا اسرائیل ءُ امریکہ ءِ ارش ءَ پد مارکیٹ پچ بوگ ءَ گوں بار زورگ ءِ شدید دباؤ دیما اتکگ۔ بینچ مارک ءَ ایس ای 100 انڈیکس کاروبار ءِ بندات ءِ سرا 15121 پوائنٹ ءِ مزنیں کمی ءَ پد 152940 ءِ سطح ءِ سرا اتکگ۔ کراچی ءِ جاور حال ءِ پیش نظر بازیں ہاسیں شہرانی سرا کنٹینر جنان ءَ بند کنگ بیتگ انت۔ ٹریفک پولیس ءِ ردا شارع فیصل ءِ سرا ایف سی سی ءِ نزیک رکاوٹ دیر کنان ءَ ٹریک پچ کنگ بیتگ، جبکہ آئی ءَ چہ پیسر ایف ٹی سی ءَ چہ جناح ہسپتال موڑ داں ٹریک بند بیتگ۔ حکومت بلوچستان ءَ تیوگیں صوبہ ءَ یک ماہ ءِ واستہ دفعہ 144 نافذ کتگ۔ محکمہ داخلہ بلوچستان ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں جارک ءِ ردا سلاہ نمائش، کارمرز، موٹر سائیکل ءِ ڈبل سواری، غیر رجسٹرڈ گاڑیانی کارمرز ءِ سرا سرجماں بندش جنگ بیتگ۔ واشک ءِ سب تحصیل ناگ ءِ دمگ جت ءَ دو ایرانی ساختہ زمباد گاڑیانی نیاما ترندیں ڈیک ورگ ءِ آسرا دو گاڑی ءَ آس لگتگ۔